کوئٹہ ماڈل ٹاؤن وت کش تراکی مقدمہ سی ٹی ڈی ءَ ناشناسیں ناشرکارانی ہلاپ درج کتا۔ مقدمہ انسداد ناشرکاری ایکٹ، کوش، اقدام کوش ءُ اے دگہ دفعات ءِ ردا درج کنگ بوتگ۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار بائی پاس سرا تیز رفتار کوچ ءَ موٹر سائیکل سوار چار مردم لپاشتگ۔ ویل ءَ کبیر احمد پٹھان ءُ عدنان علی بیران، جبکہ زیب علی کھوسہ ءُ نعمان علی ٹپی بوتگاں۔ بنشون ءِ ردا ٹپی مردم تشویشناک حالت ءَ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ واشک ءِ سب تحصیل ناگ ءُ پنجگور ءِ نیام ءَ دو گاڑیانی نیام ءَ ڈک ورگ ءِ آسر ءَ آس لگتگ، چرشی سبب ءَ سے مردم ستکگ ءُ بیران بوتگ، چوشکہ یک مردمے ٹپی بوتگ۔ ٹپی ءُ بیران بوتگیں مردم پنجگور ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ کمشنر ءُ ڈپٹی کمشنر ءِ کانفرنس برجم دارگ بوتگ۔ چیف سیکرٹری ءَ گوشتگ، صوبائی حکومت عوامی خدمت، فلاح ءُ گہبود ءِ معیار زندگی ءِ گہتری ءِ واستہ عملی گامگیج زورگ ءَ۔ شکیل قادر خان ءَ گوشتگ، گڈ گورننس ءَ دیمروی دیگ ءِ واستہ عوامی مفاد اولین ترجیح۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ جارگ ءِ ردا بلوچستان ءِ جتائیں ضلعاں بلدیاتی ادارہ ءِ چیئرمین ءُ وائس چیئرمین ءِ حالی نشست ءِ سرا ضمنی گچین کاری جمعرات 2 اکتوبر ءَ باں۔ گچین کاری ضلع سوراب، شیرانی، کیچ ءُ ژوب ءِ ہاسیں میونسپل کمیٹی ءُ یونین کونسلر ءَ برجم دارگ باں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چین ءِ 76می قومی روچ ءِ سرا مراد بات دیان ءَ وتی کلوہ داتگ۔ چینی صدر ءُ مہلوک ءِ وشحالی ءُ کامیابی ءِ واستہ نیکیں تمنا درشان کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان ءُ چین ءِ آزمودہ دوستی گیش مضبوط بوگ ءَ، پاکستان ءِ مہلوک چین ءِ وشی ءَ ہوار اَنت۔ کراچی ءِ دمگ ملیر ءَ زمین چنڈ مارگ بیتگ، ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 3.2 ریکارڈ بوتگ، جبکہ جہلانکی 10 کلومیٹر۔ زلزلہ پیما مرکز ءِ ردا کراچی ءَ صبح 9 بج کے 34 منٹ ءَ زمین چنڈ مارگ بوتگ، اے موہ ءَ مہلوک چہ لوگ ءَ ڈن ءَ درتگ ءُ کلمہ طیبہ وانتگ۔ آیوکیں 15 روچانی واستہ پیٹرولیم مصنوعات ءِ نوکیں نہادانی جار جنگ بوتگ۔ وزارت خزانہ ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا ڈیزل ءِ نہاد 4 کلدار 4 پیسہ یک لیٹر ءَ گیشی۔ اے گیشی ءَ پد ڈیزل ءِ نوکیں نہاد 276 کلدار 81 پیسہ یک لیٹر ءَ مقرر بیتگ۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ ہوار سندھ ءِ جتائیں شہراں مروچی ہم ہور ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی کراچی، حیدرآباد، تھرپارکر، عمرکوٹ ءُ سانگھڑ ءَ ہوار سندھ ءِ جتائیں دمگاں ہور بیت کنت۔ بھارتی گجرات ءَ چہ گوات ءِ کم دباؤ سسٹم بحیرہ عرب ءَ داخل بیگ ءَ۔ سیکیورٹی فورسز ءَ کوئٹہ ءِ مضافاتی دمگ غزہ بند ءَ بھارتی حمایت یافتہ ناشرکارانی ہلاپ سوبمندیں مشترکہ آپریشن کنان ءَ 10 ناشرکار جتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا مشترکہ انٹیلیجنس بیسڈ آپریشن بھارتی سپانسرڈ ناشرکارانی موجودگی ءِ ہال ءِ سرا کنگ بیتگ۔ بنشون ءِ ردا آپریشن ءِ نیام ءَ ترندیں تیرگواری ءِ تبادلہ بوتگ۔ تیرگواری ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءِ دو اہلکار ٹپی ہم بیتگ۔ مروچی ءَ چہ سئے روچی کیچ کلچر فیسٹیول برجم دارگ بیگ ءَ۔ فیسٹیول ضلعی انتظامیہ ءِ چیردستی ءَ بیگ ءَ۔ فیسٹیول ءَ ساز ءُ زیمل، تھیٹر، لبزانکی مراگش، دستکاری، لیب ءُ گوازی، فوڈ اسٹالز ءُ اے دگہ چیز ہوار اَنت۔ سیکیورٹی ءِ ہم ترندیں گام زیرگ بوتگ۔ صوبائی وزیر منصوبندی و ترقی میر ظہور بلیدی ءِ سروکی ءَ کمشنر آفس تربت ءَ اعلی سطح ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ صوبہ ءِ امن و امان و ترقیاتی منصوبہانی تفصیلی جائزہ زیرگ بیتگ۔ دیوان ءَ عبدالمالک بلوچ، صوبائی وزراء مینا مجید بلوچ، حاجی برکت رند و اے دگہ ہوار بیتگ انت۔ دیوان ءِ میزبانی کمشنر مکران قادر بخش پرکانی ءَ کتگ۔ متعلقہ حکام ءَ وزراء ءَ تفصیلی بریفنگ داتگ۔ حکومت بلوچستان ءَ صوبہ ءِ سرکاری جامعات ءِ ملازمین ءِ پگار و پنشن ءِ واستہ 80 کروڑ 19 لکھ 54 ہزار 226 کلدار ءِ زر شنگ کتگ۔ محکمہ ہزانگ ءِ جارانک ءِ ردا اے grant public sector universities allowance ءِ تہا فراہم کنگ بیتگ۔ جارانک ءِ ردا جامعہ بلوچستان ءِ واستہ 27 کروڑ 29 لکھ 79 ہزار کلدار، بیوٹمز ءِ واستہ 17 کروڑ 1 لکھ 99 ہزار کلدار و بلوچستان university of engineering and technology Khuzdar ءِ واستہ 10 کروڑ 17 لکھ کلدار گرانٹ شنگ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان چین ءَ گوں برادرانہ سیادی ءِ سرا فخر کنت۔ شہباز شریف ءَ حکومت پاکستان ءُ عوام ءِ نیمگ ءَ چہ عوامی جمہوریہ چین ءِ 76می قومی روچ ءِ سرا چینی قیادت ءُ عوام ءَ دلی مراد بات پیش کتگ۔ شہباز شریف ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ اے روچ چینی عوام ءِ دیمروی، وشحالی ءُ سوبمندی ءِ واستہ دعاگو ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، انیگیں چین ءِ تر ءُ تاب مفید ءُ نتیجہ خیز بوتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ ہم عوامی جمہوریہ چین ءِ 76می قومی روچ ءِ سرا چینی سروک، کمیونسٹ پارٹی ءُ مہلوک ءَ مراد بات پیش کتگ۔ گوشتگ، پاک چین اسٹریٹجک شراکت داری خطہ ءِ توازن ءُ دیمروی ءِ بنیاد ایں۔ وتی بیان ءَ وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ، چینی سروک ءَ کسانیں وہد ءَ معاشی مھکمی، پائیدار دیمروی ءِ واب ءَ عملی تعبیر داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ مرکزی راہشون سینیٹر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ہمک صوبہ وتی بار ءِ آپ ءِ کارمرز کنگ ءِ درگت ءَ وت فیصلہ کنگ ءِ حق ءَ کنت۔ سینیٹر رانا ثناء اللہ ءَ ایوان بالا ءَ خطاب کنان ءَ گوشتگ، آپ قومی وسائل ءَ، ہما کہ نیشنل واٹر کارڈ ءِ ردا صوبہاں بار کنگ باں۔ کوئٹہ ماڈل ٹاؤن وت کش تراک ءِ مقدمہ سی ٹی ڈی ءَ ناشناسیں ناشرکارانی ہلاپ درج کتگ۔ مقدمہ انسداد ناشرکاری ایکٹ، کوش، اقدام کوش ءُ اے دگہ دفعات ءِ ردا درج کنگ بوتگ۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار بائی پاس ءِ سرا تیز رفتار کوچ ءَ موٹر سائیکل سوار چار مردم لپاشتگ۔ ویل ءَ کبیر احمد پٹھان ءُ عدنان علی بیران، جبکہ زیب علی کھوسہ ءُ نعمان علی ٹپی بوتگاں۔ بنشون ءِ ردا ٹپی مردم تشویشناک حالت ءَ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ واشک ءِ سب تحصیل ناگ ءُ پنجگور ءِ نیام ءَ دو گاڑیانی نیام ءَ ڈک ورگ ءِ آسر ءَ آس لگتگ، چرشی ءِ سبب ءَ سے مردم ستکگ ءُ بیران بوتگ، چوشکہ یک مردمے ٹپی بوتگ۔ ٹپی ءُ بیران بوتگیں مردم پنجگور ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ کمشنر ءُ ڈپٹی کمشنر ءِ کانفرنس برجم دارگ بوتگ۔ چیف سیکرٹری ءَ گوشتگ، صوبائی حکومت عوامی خدمت، فلاح ءُ گہبود ءُ معیار زندگی ءِ گہتری ءِ واستہ عملی گامگیج زورگ ءَ۔ شکیل قادر خان ءَ گوشتگ، گڈ گورننس ءَ دیمروی دیگ ءِ واستہ عوامی مفاد اولین ترجیح۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ جارگ ءِ ردا بلوچستان ءِ جتائیں ضلعاں بلدیاتی ادارہ ءِ چیئرمین ءُ وائس چیئرمین ءِ حالی نشست ءِ سرا ضمنی گچینکاری جمعرات 2 اکتوبر ءَ باں۔ گچینکاری ضلع سوراب، شیرانی، کیچ ءُ ژوب ءِ ہاسیں میونسپل کمیٹی ءُ یونین کونسلر ءَ برجم دارگ باں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چین ءِ 76می قومی روچ ءِ سرا مراد بات دیان ءَ وتی کلوہ داتگ۔ چینی صدر ءُ مہلوک ءِ وشحالی ءُ کامیابی ءِ واستہ نیکیں تمنا درشان کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان ءُ چین ءِ آزمودہ دوستی گیش مضبوط بوگ ءَ اِنت۔ پاکستان ءِ مہلوک چین ءِ وشی ءَ ہوار اَنت۔ کراچی ءِ دمگ ملیر ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 3.2 ریکارڈ بوتگ، جبکہ جہلانکی 10 کلومیٹر۔ زلزلہ پیما مرکز ءِ ردا کراچی ءَ صبح 9:34 ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ اے موہ ءَ مہلوک چہ لوگ ءَ ڈن ءَ درتگ ءُ کلمہ طیبہ وانتگ۔ آیوکیں 15 روچانی واستہ پیٹرولیم مصنوعات ءِ نوکیں نہادانی جار جنگ بوتگ۔ وزارت خزانہ ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا ڈیزل ءِ نہاد 4 کلدار 4 پیسہ 1 لیٹر ءَ گیشی۔ اے گیشی ءَ پد ڈیزل ءِ نوکیں نہاد 276 کلدار 81 پیسہ 1 لیٹر ءَ مقرر بیتگ۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ ہوار سندھ ءِ جتائیں شہراں مروچی ہم ہور ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی کراچی، حیدرآباد، تھرپارکر، عمرکوٹ ءُ سانگھڑ ہوار سندھ ءِ جتائیں دمگاں ہور بیت کنت۔ بھارتی گجرات ءَ چہ گوات ءِ کم دباؤ سسٹم بیرے عرب ءَ داخل بیگ ءَ۔